پہلے اوندے کول آندا ہا۔ بس جس ویلے مدینے دے وچ داخل ہویا، اس ویلے وی آ کے سکینہ دا منہ چمدا ہا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بہت مقبول مجلس ہے۔ جس ویلے مدینے توں روانہ ہووݨ لڳیا، اس ویلے وی دھی دا منہ تے متھا چمیا۔ وت جس ویلے واپس آ، بہت محبت ہے امام حسین کوں بی بی سکینہ دے نال۔ اور بابے دی محبت اچ زندان او ملا جیندی چھت کوئی نہیں۔ سارا سارا، بسم اللہ، میں نیاز مند ہاں سائیں، وقت کوئی نہیں۔ اللہ اکبر۔ زندان او ملا جیندی چھت کوئی نہیں۔ سارا سارا دن بابے نوں یاد کر کے رووے ہا۔ بھرا سجاد زنجیر چم کے آکھیا، اساں کݙاہیں وطن تے ول ویسوں؟ بسم اللہ، بسم اللہ سائیں، تیاری کریں بھائی، تیاری کریں، بس ویݨ دے نیڑے آ ڳئے۔ اللہ اکبر۔ سارا سارا دن ویݨ کریا، ہک دن اتنے ویݨ کیتے نس، روندے روندے مٹی تے سم ڳئی ہے۔ عجیب رنگ اچ اکھ کھلی، اکھاں بند ہن، انج ہتھ بی بی they بلند ہن۔ ویݨ کر کے پئی آہدی ہے، بابا، ہݨ میکوں چھوڑ کے نہ ونڄ۔ پراݨے عزادار ٻیٹھے ہو، بابا، ہݨ میں تیݙے بغیر نہ رہ سڳدی۔ او میݙا سوہݨا بابا، ہݨ میکوں اپݨے نال گھن ونڄ۔ تے کیتے نس ویݨ۔ جاڳیاں نی علی دیاں نوہاں تے دھیاں، مخملی بستر دے اتے یزید ستا ہویا ہے۔ ایندا غلام ہے جیندا نام ہے طاہر، ہکل مارس، طاہر! ونڄ پتہ کر قیدی کیوں روندن؟ طاہر آیا امام چہارم، امام سجاد علیہ السلام کولوں۔ آوازاں ݙے، قیدی کیوں روندے ہو؟ آوازاں ݙے، ظالم کوں آکھ میݙی بھیݨ ہے، اوندا سن 4 سالاں دا ہے، نالے بابے دے سینے تے سمݨ دی آہدی ہے، بابے کوں خواب وچ ݙٹھس تاں واسطے روندی ہے۔ آوازاں ݙے، کیویں چپ کریسی؟ آوازاں ݙے، سر مل ونڄے نا۔ غور کریں، میرے پاسے لکھا ہے۔ آؤ بسم اللہ سائیں، بسم اللہ۔ بابے دا سر مل ونڄے نا، وت چپ کر ویسی، میری لکھ جان قربان ہو جاوے۔ طاہر نے آ کے یزید کوں ݙسیا ہے، میں آہداں اپݨے آرام و سکون دے خاطر۔ اس آکھیا تھال اچ طشت اچ سر رکھ، ونڄ کے ݙے آ۔ بس ویݨ دے بالکل نیڑے آ ڳیا۔ منظر ݙیکھ اور زحمت تمام۔ اس دے غلام نے تھال اچ سر رکھے، اتے ریشمی رومال پاتس، چا کے ٹر پئے۔ مدت دے بعد ہتھ کڑیاں والے ہتھاں تے حسین دا سر آیا۔ امام سجاد آہدے، بابا میݙا سلام ہووی۔ آواز آہدے، سجاد میݙا ہی سلام، سجاد کے حال ہے؟ آواز آہدے، بابا خیر ہے، میݙیاں بھیݨاں دا کے حال ہے؟ آواز آہدے، بازار دربار گزر ڳئے ہیں، سجاد تے سکینہ دا کے حال ہے؟ بابا تیکوں یاد کر کے بڑا روندی ہے۔ اللہ اکبر۔ ایہہ جملے آہدے آہدے، منظر ݙیکھو سائیں، میں شروع پیا کرینداں۔ ایہہ جملے آہدے آہدے امام سجاد زندان اچ قدم رکھے۔ سامݨے آلی دیوار نال قبلہ، بی بی عالیہ دی جھولی دے وچ بی بی سکینہ ٻیٹھی۔ بی بی عالیہ دی جھولی دے وچ، مخدرہ عصمت دی جھولی اچ بی بی سکینہ ٻیٹھی۔ اوکھا جھک کے، جملہ چھوڑ ݙتا، اوکھا جھک کے